برادراں، من الطاف بلوچ۔ ما مرچی یک نوکیں بنگپے ءَ گوں شمئے دیما حاضر آں۔ اور اے بنگپ ءَ دیما روگ ءَ ڈسکشن کنگ ءَ پیسر گوں شما دزبندی کہ مارا کمک بکنے، مئے چینل سبسکرائب بکنے اور گھنٹی ءِ بٹن ءَ ہم بجنے گوں۔ برادر، مئے مرچیگیں بنگپ بلوچستان ءِ سیاسی جاورھالانی سرا ایں اور موجودہ صوبائی حکومت ءِ بزاں کہ وزیر اعلیٰ سرفراز بگٹی صاحب ءِ بابت ءَ بازیں افواہ، بازیں خدشہ و بازیں ہبرے دیما آگا ایں۔ بازیں مردمے گوشگا ایں کہ حالات جاور انچو نگیگاں کہ صوبائی حکومت ءِ بزاں کہ سرفراز بگٹی ءِ کرسی ءَ را سک باز خطرہ ایں۔ آیا انچوشیں اے راستیں گپاں یا اے انچیں ہوائی ہبراں یا انچیں پروپیگنڈاں کہ ہما نوشیں مردم کہ صوبائی حکومت ءَ چہ نوشاں، ہما مردمانی شنگ کتگیں ہبراں؟ انچوش شما سرپد ات کہ وزیر اعلیٰ سرفراز بگٹی اولی روچا کہ پہ وزارت اعلیٰ ءِ کرسی ءِ واسطہ نامینگ بوتا، ہما اولی روچا آئی ءَ گوں آ یک متنازعہ کینڈیڈیٹے ءِ دروشم ءَ دیما اتکا۔ پرچہ کہ آئی جندے پارٹی پیپلز پارٹی بہ بی یا کہ آئی اتحادی پارٹی بہ باں، آہانی سیاسی فیصلہ، آہانی گوشگ ہمیش انت کہ مئے سیاسی فیصلہ ءَ چہ سرفراز بگٹی صاحب نیتک وزارت اعلیٰ ءِ کرسی سرا نہ نشتا، بلکہ آ چہ دگہ بازیں جاگہاں چہ سفارش ءَ چہ پد اتک اے کرسی سرا نشتا۔ بزاں کہ سرفراز بگٹی بابت ءَ ہمے تاثر انت کہ آ پولیٹیکل مردمانی یک پولیٹیکل کنسنسس ءِ بنیاد ءَ اے کرسی سرا نامینگ نہ بوتا، نامینیٹ نہ بوتا، بلکہ اے درساں بائی پاس کنگ ءُ آرا ایز اے سی ایم نامینیٹ کتا۔ نوں اے چارگی انت کہ بنداتی روچاں یک مردمے کہ نامینیٹ کنگ بیت تو آ متنازعہ گوشگ بی یا آئی ءِ بارہ متنازعہ ہبر شنگ کنگ باں۔ پدا دیمترا جاور حال بلوچستان ءِ یک خاصیں صورتحال، بلوچستان ءِ سیاسی صورتحال، اے صورتحالانی توکا آیا سرفراز بگٹی ءِ جاگہ دگری اگہ بیارے، آئی ءِ پرفارمنس چی بی؟ اے سوال ءِ پٹ پول ءَ چہ پیسر ما موجودہ صورتحال ءِ تہا کہ ہما افواہ نوکیں کہ شنگ بوتگاں، آہانی نیمگا رویں۔ اے وہدا یک اہمیں پریس کانفرنسے پیپلز پارٹی ءِ باسک ممبر پارلیمنٹ اور وزیر زراعت واجہ علی حسن زہری یا علی حسن بروہی صاحب ءَ یک پریس کانفرنسے کتگا حب ءَ، اور حب ءَ آئی پریس کانفرنس ءِ لب لباب، آئی پریس کانفرنس ءِ مین تھیم ایشا کہ سرفراز بگٹی ءِ کہ ہرچی بیانیہ اے وہد ءَ بلوچستان توکا لگائیں یا کہ سرفراز بگٹی ءَ ہما کجام بیانیہ کہ گوں دیما پیداک ایں، آ پیپلز پارٹی ءِ یا کہ صدر آصف علی زرداری ءِ سیاسی بیانیہ نہ ایں، آ چٹ چہ آئی ءَ چہ سستگیں جتائیں بیانیہ ایں۔ اے ہبر ءَ یک انچیں کوئسچن ریز کت کہ تہ توکاں مردم گوشاں کہ گمان بیتیں کہ پیپلز پارٹی و سرفراز بگٹی ءِ میانا یک مزنیں گیپے استیں۔ اور پیپلز پارٹی نہ لوٹگائیں کہ ہما رول کہ سرفراز بگٹی وہد ءَ پیش کنگائیں بلوچستان ءِ توکا، آ رول ءَ را من اون بکناں۔ آ منی پولیٹیکل ریکارڈ ءِ توکا مینشن بہ بی کہ پیپلز پارٹی ءِ وزیر اعلیٰ ءَ اے وڑی رول پلے کتا بلوچستان ءِ پالیٹکس ءِ تہا یا بلوچستان ءِ اے نگیگیں جاورانی تہا۔ اگاں ما واجہ علی حسن زہری ءِ اختلافانی بیک گراؤنڈ ءِ پشت ءَ، پژدر ءَ برویں، گڑا ما اے دیست کنیں کہ علی حسن زہری وہدے کہ بندات ءَ سوبین بوت و پارلیمنٹ ءِ ممبر بو، گڑا وتی اولی سوگندی دیوان ءَ چہ پد، وتی سوگندی دیوان ءَ پد آئی ءَ میڈیا گوں گپ کو اور آئی ءَ میڈیا ہبر کنگ ءَ گوں ڈائریکٹ آئی ءَ سرفراز بگٹی ءَ را ٹارگٹ کو، آئی ءِ کارکردگی ءَ را ٹارگٹ کو۔ آئی ءَ گوشت کہ منی حلقہ ءَ سرفراز بگٹی ءَ فنڈ نہ داتا، منی حلقہ ڈلگچار کتا و منی حلقہ ءَ را ترقیاتی پروسیس ءِ توکا، پی ایس ڈی پی ءِ توکا ہما حق کہ دیگ بوگا ایں، آ حق ءَ را سرفراز بگٹی ءَ نہ داتا۔ اے بیان ءَ رند پدا دوئیں رہنمان ءَ، دوئیں سیاستدانان ءَ تہ و توکا مردمان ٹہینت و پدا آئی ءَ وتی بیان ءَ را ہوں واپس زو۔ پدا چہ تو دیم کہ کائے، پدا درمیان ءَ پدا علی حسن زہری ءَ لہتی اپوائنٹمنٹ و پوسٹنگانی سرا ہمے وڑیں گپے در اتکگ کہ علی حسن زہری اے وڑیں گپے سرا یک برے پدا ناراضائیں اور اے ناراضگی انچو شدت ءَ گوں دیما اتکگ کہ میڈیا ءَ وڑ وڑیں افواہ، وڑ وڑیں ہبر شنگ اتاں۔ میڈیا و سوشل میڈیا ءَ اے اختلاف ءَ را یک انچیں جوازے جوڑ کو، آہاں گوشت کہ مرچی نہ باندا و الم ءَ حکومت روگا ایں یا کہ سرفراز بگٹی وزارت اعلیٰ ءِ کرسی خطرے توکا ایں۔ بلے یک برے پدا آصف علی زرداری و آئی ٹیم ءَ، بلوچستان کابینہ، بلوچستان ءِ ہرچی پیپلز پارٹی ءِ ممبر و باسکاں، آہان لوٹائینت کراچی ءَ سندھ ءِ توکا آ نشتاں و آہانی ہمے مسئلہانا گیش و گیوار کت و مردمانا ٹہینت۔ مردم ٹہگا رند پدا یک اسٹیٹمنٹ بازار ءَ، سوشل میڈیا شنگ ات کہ علی حسن زہری ءَ گوشتہ کہ اے اختلافات مئے ہچ وڑیں اختلافات نہ بوتا، بلکہ سوشل میڈیا و میڈیا ءِ توکا بازیں نہ وشیں مردماں مئے خلاف ءَ پروپیگنڈا کتا و مارا دور کنگ ءِ جہدے کتا۔ اے پروسیس گوست و پدا جعفر ایکسپریس ریلوے ءِ ویل اتک دیما، گڑا اے وہداں، اے دورانا ہوں سرفراز بگٹی ءَ یک انچیں یک اسٹینڈے زرتگ ات کہ آ سکا ترندیں اسٹینڈے زرتگ ات۔ ہمے میان ءَ علی حسن زہری یک برے پدا کہ پریس کانفرنس کاں حب ءَ اور آ گوشی کہ سرفراز بگٹی ءِ ہرچی کہ بیانیہ اے آئی ءَ گون ءَ آ پیپلز پارٹی و آصف زرداری ءِ بیانیہ نہ انت۔ چدا چہ یک برے پدا ہمے چہ ہمے گوئی شروع بوتاں، ہمے سک سک شروع بوتاں، مردماں ہمے گپ کت کہ سرفراز بگٹی ءِ کرسی ءَ را واقعتاً نوں خطرہ الما است انت کہ آصف زرداری اے وڑیں ہبر کنگا ایں، آصف زرداری ءِ ترجمان ءِ حیثیت ءَ واجہ علی حسن زہری اے وڑیں پریس کانفرنس کنگا ایں، گڑا الم تہ و توکاں چیزے است انت۔ بلے وہدے کہ ما اے نیاما وہدے ما سرفراز بگٹی ءِ رول ءَ را کہ دی، گڑا سرفراز بگٹی ءِ رول ہما وڑا ایں کہ سرفراز بگٹی اے ملک ءِ توکا یا کہ موجودہ جاورانی توکا ہما واحد مردم ایں کہ اے بیانیہ ءَ گوں وتی سوبمندی ءَ گوں دیما برگا ایں اور بلوچستان ءِ توکا پاکستان پیپلز پارٹی ءِ تہا یا کہ نون لیگ ءِ تہا اے دور ءِ توکا، اے جاورانی تہا چوشیں مردمے فی الحال گندگا نیاہگا ایں، چوشیں مردمے انگتا دیما نیاتکا، اے وڑیں بیانیہ یا گوں دیما نیاتکا کہ آ سرفراز بگٹی ءِ اسٹینڈ ءَ زرت بکنت و سرفراز بگٹی ءِ وزن ءَ کوپگاں کت بکنت و بلوچستان ءِ پالیٹکس ءِ توکا وتی فیوچر ءَ را، وتی مستقبل ءَ را آ بزانت کہ من اے اسٹیٹمنٹ ءَ یا کہ اے اسٹینڈ ءَ زورگا آں اور منی فیوچر چون بیت ایں، اے وڑیں تنیگت تک اے وڑیں مردمے دیما نیاتکگ کہ آ اے خطراتاں سامنا بکاں، اے وڑیں چیلنجز بزوری، اے وڑیں رسک بزوری، پولیٹیکل رسک کہ آئی ءِ اے اسٹینڈ ءَ چہ آئی ءِ باندات بگندے پبلک ءِ تہا یا عوام ءِ تہا آئی ءِ پاپولیرٹی جہل بکپی یا آئی ءِ سیاست ءَ را اثر انداز بہ بی۔ اے وڑیں تنیگتا، اے وڑیں تنیگتا لیڈر، اے وڑیں تنیگتا رہنما موجودہ کیبنٹ ءِ توکا، پاکستان پیپلز پارٹی ءِ توکا انگت ءَ گندگ نہ بوگا ایں کہ یکے بگوشی کہ واقعتاً سرفراز بگٹی ءَ چہ اگاں پارٹی نہ وشیں گڑا آئی ءِ جاگہ ءَ ریپلیسمنٹ ءَ گڑا پلان مردم سرفراز بگٹی ءِ قد ءَ یا سرفراز بگٹی ءِ وزن ءَ وتی کوپگاں کت کنت تو آ اے ڈبہ ءَ زوریت و دیما روت۔ انگت ءَ اے وڑیں لیڈر، اے وڑیں سروکے پیپلز پارٹی بلوچستان ءِ تہا دیما آرگ ءَ سوبین نہ بوتا۔ پمیشکا اے قیاس آرائی یا اے وڑیں افواہ کہ ما سوشل میڈیا گنداں کہ گونڈیں یک واقعہ بیت یا مزنیں واقعہ بیت، گڑا آ ویل ءَ چہ رند سوشل میڈیا ءِ توکا میسجز شنگ باں، مختلفیں گروپانی تہا میسجز شنگ باں، سوشل میڈیا ءِ ایندگہ پلیٹ فارمانی تہا، ویلاگانی تہا مردم کاں ننداں ویلاگ کناں کہ سرفراز بگٹی ءِ کرسی خطرہ ءِ توکا ایں۔ منی ہیال ءَ تنیگت تک سرفراز بگٹی ہما وڑا محکم ایں کہ اولی روچا بوتا، بلکہ سرفراز بگٹی ءِ کرسی روچ پہ روچ مضبوط تر بوان ایں۔ بلے آئی ءِ توکا اے وڑیں خطرہ فی الحال گندگ بوگا نہ ایں کہ یکے بگوشی کہ سرفراز بگٹی ءَ را خطرہ ہست و آئی ءِ کرسی روت و وزارت اعلی شپ ءِ واسطہ دگہ موضوعی مردمے کیت۔ فی الحال مارا سیاسی ہرچی کہ گراؤنڈ ایں، سیاسی اسپیس ءِ توکا ما تنیگتا اے چیزا گندگا نہ ایں کہ واقعتاً سرفراز بگٹی ءَ چہ گہتریں، شرتریں، محکمتریں مردمے چوشیں ہستیں کہ آ اے بوجا کوپگا کت و وتی سیاسی سفرا دیما ببارتیں۔ گوں ہمے گپاں ما شمارا چہ موکل لوٹاں۔ یک برے پدا گوں شما دست بینتی کہ مئے چینل سبسکرائب بکنے اور گھنٹی بٹنا ہم بجنے، پرچہ کہ ہر نوکیں بنگپے کہ کیت شما آئیا چہ سرپد ببیت۔ اور اگاں شما یک جستے چیزے ہستیں، کمنٹ سیکشن ءَ وتی جستاں ایر بکنے، وتی اعتراضاں ہم بکنے۔ دیمے آؤکیں ٹاپک ءَ مارا موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ات۔